ਹੋਰ ਜੀ ਮੈਂ ਕੀ ਹੋਰ ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੋ جناب گاہک بھی لگے نے چیک کر رہے نے چھوٹیاں انہاں کول چنگیاں ہوندیاں نے جانور چنگے ہوندے نے گاہک تر کے آمدے نے انہاں دے کول سارے ٹور گئے اور سناؤ کتنی گتارا نے چوٹی کول بولا بولا یار یار سر کی منگتے ہو بول تو 4 لاکھ کر میں بک جس طرح چاہیے 3 لاکھ 30 ہزار دیکھو جی 3 لاکھ 30 ہزار دی لب جائے دی 4 لاکھ ملک کارے نے اے سرایا لمگیر تو نے اپنا نمبر بول دیو 0352 5561900 یہ نمبر ہے روٹی جناب ویکھ لو تسی بھراوا نے پوری تسلی نال روٹی ویکھنی ہے روٹی دا لباس ویکھو روٹی دا لباس ویکھو جناب اے جائے اے ہی نہ جائے اے جائے جناب روٹی دا سر تو لا کے پیراں تک جناب روٹی ویکھو کشل ویکھو روٹی دا کانڈ روٹی دی ویکھو جناب شاہ کالے تے گول سنگھ چڑا متھا چار لاکھ مل کر رہے نے شہری تے 3 لاکھ 30 ہزار روپیہ نہیں کہندے نے چوٹی دے دیاں گے چوٹی پوریاں دیہاڑیاں دی ہے اور جناب ہے دوجے نمبر تے اگلی ویکھو3 لاکھ 30 ہزار کتنی نے دس ہزار لو جی نمبر ایک بار پھر بول دو نمبر ایک بار پھر تے غور نال سن لو بعد وچ جڑے تسی کردے ہو نا کال ہے تے کال کر کے تے پوچھدے ہو نمبر
نمبر ویڈیو دے وچ ہوندا موجود اتھے ہور نال ویکھ لیا کرو 2357 ماجي جناب براوان نے ویکھ لانی ہے پوری تسلی نال گاہک انہاں دے اوتھے گھر اڈ وی ڈیرے دے گاہک بڑا ہے گاہک منڈی دے وچ وی ٹھیک ہے بڑا گاہک ہے دیکھ لو تسی ماج 10 منجاں لے کے آئے سی تے 8 وک گئیاں اودی وجہ ہی ہے کہ بندہ دا ریٹ ٹھیک ہوے مال ٹھیک ہوے ਗੱਲਾਂ ਸੱਚੀਆਂ ਮਨ ਸਿੰਘਾ ਫਿਰ ਇੰਤਜ਼ਾਰ ਵੀ ਕਰਕੇ ਤੇ ਜਾਨਵਰ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਯਾਰ ما شاء الله ما شاء الله جي ما شاء الله پانی والے کی منگ رہے ہو پے ماج دا سوا چار تاراں کتنیاں سو چاچا جی سنا چنے کے ہاں تنوں نہیں چھٹا مالا مال لینا ہاں جی اللہ دے بول دا ٹھیک ٹھیک دے ਉਹਦਾ ਗਰਮੀਆਂ ਚ ਹਰ ਬੰਦੇ ਤੇ ਜਾਣ ਨੇ ਨਾ ਹਾਂ ਅੱਛਾ ਕਿੰਨੀਆਂ ਧਾਰਾਂ ਦੱਸਿਆਂ ਚ ਅੱਛਾ 12 13 ਕਿਲੇ ਹੋਣਗੇ ਜੇ ਜਿਆਦਾ ਮਾਈਕ ਨੂੰ ਬੜੀ ਅੱਛੀ ਮਾਈਕ ਅੱਛਾ ਆਹ ਜ਼ਾਰੇ ਕਾਲੇ ਜੇ ਰਾਤ ਆ ਤੇ ਚਾਹ ਦੇ ਬੁੜੇ ਦੇ ਹੜੇ ਮੰਗਦੇ ਕੀ ਹੋਪੇ ਨਹੀਂ ਕੱਟਾ ਮਗਰ ਮੰਗਦੇ ਕੀ ਹੋਪੇ ਚਾਰ ਦੀ ਸਵਾਲ زیادہ دے سکتی ہے ماج دا لباس دا لے پیا ماج جناب بھراواں نے ویکھنی ہے پوری تسلی نال یا سمیت جناب ماج ویکھو جڑے بھرا کہندے نے کہ تھوڑا کو پیچھے ہٹ کے ماج بہایا کرو پوری بہایا کرو لو جی انہاں دی فرمائش تے اسی جناب ماج جناب پوری تسلی نال جناب ماج وے ٹھیک ہے جی